خب درود احترامات برادرای عزیز، هموطنهای به نهایت گرامی و اول قدر. امیدوارم که یک شما خوب، صحت، سلامت و سربلند هم باشین. خب دوستای عزیزم، خب خواهش از شما میکنیم که تو این نوار پدیلید و با گوش دیگر ها کوشش کنین رسونین. دوستای عزیزم، امروزا دوشنبه هست یا وینیتسیا از نگاه شما؟ یعنی با کدام بیشتر مانند است دوشنبه ما با وینیتسیا مانند است امروز. بازم بارشات شدید و بگیم که آبخیزی در پایتخت و دیگر اطراف و دیگر منطقه های ما. روز دهم امام علی رحمان دستور داده است که دهم می امام علی رحمان دستور داده است با رئیسان شهر ناحیه و ولایت ها دستور داده است تا که شدیداً، یعنی پیش راه این حادثه ها را گیرن و آمادگی گیرن برای 3 روز 4 روز بارشات سخت باید آمادگی گیرن. بله، وظیفه پرزیدنت است چیز پیشنهاد کردن و بگیم که تاکید کردن. پرزیدنت ما امروز رول بودیلنیک بازی میکنه، فقط همون بودیلنیک در کار است. همون برای ای خوب خستن در بودیلنیک میمونی نمیدونم، یا وقتی عبید در بودیلنیک میمونی سیگنال، یا وقتی نماز در میمونی دیگه همون دلنگ میکنه میدونی значит وقتی نماز های، وقتی عبید های، وقتی نمیدونم یک خواب است کامپیوتر داشته باشی بودیلنیک میمونی وجاده که ما باید 40 minut بشینم، 40 minut در میمونی زوانوک داد میکشیش دیگه، کوشش میکنی دایشی نمیشینی. یعنی امروز پرزیدنت ما هم خیلی یک بودیلنیک شده است. تابستانی دراز، گلی ساده، شعر، رقص، سرود، بازی، بعد این خیلی حالت ها امام علی رحمان دستور میده که پیش راه این چیزها باید گرفته شود. گفته عجیب، رستم ندیدیم نه که رستم ما در تای برفا دیده بودیم که خیلی دستاش خیلی کده در تای برف، فضای زیبا، برف باریدگی، بگیم سفید جو کرتکه پوشیدگی، کارمنداش برآورده در تای برف، تای دومو برای رکلاماسیون کده بود که ما ندیدیم که رستم در دنیا قطعی کارمنداش موزه رزینی داشته باشه و در آمدگی گفت که همون گپایی کارمنداش در کار نشان داده باشه که دنبر کردن در کار، آوا گرداندن در کار، اجاره کشیدن در کار، اجاره ایتری کردن در کار. چی باید خیلی سلفی نکرده است رستم موزی عین حال در تای برف سلفی میکرد که چرا رستم نمیبینیم ما در دوران او در آمدگی موزه رزینی در پشت، کاسکوش پوشیدگی و بگیم که برای کارمنداش دفترها در دستاشو نوشته است باشن که کجا چیکار کردن در کار است. هدایت نکرده است که شهر امام علی رحمان همه شهر ناحیه ها را بگیم که امام علی رحمان تاکید کرد به غرض رستم امام علی. های رستم امام علی بچه خچه که از خونی خچه اون میدون است رز و چیوش خوبه، چستوش خوبه، میفهمه. یک معطل خوب است در همین معطل تاجیکی ما است، یک اشاره خوب است. میگن که هیز بعد مردن چولش خیست است، یعنی دیگه تو هم وقتا نمیخیسته بوده، هیز مرد است
جان برآمدن بعد چولخیست است. امام علی رحمان هم عیناً در زندگی خاراکتری همون هیزا داره. روزی بارون میزنه، آب میزنه، بعدی میخیزه دستور هدایت ها میتن. بعدی را در یادش میزنه که تاجیکستان آو زده ایستاده است، باید دستور هدایت ها بودیم. تاویستانی دراز من 100 بار گفتم این گپا، یک بار نه، دوشنبه کلادسای آوکشی پر شدگی است. او را مبلغ رسخود کردن در کار، تازه کردن در کار. جایهای دری 32 سال غرنبیدگی است، شکستگی بیتونو، شکاف شدگی، خاکا ریختگی. او میبینه که رفتن گیرن یکون جای خیلی شکاف زمین شیشتگی، یکون کفل مفلو شیشتگی. بوجو همون کلادس میشکنه، خاکش میره و درون همون خیلی پس میشه. باید او را تازه کرد، هوی کرد، پول رسخود کرد. امام علی رحمان کارگر گرفت تا 3 میلیون مردمی مهاجر کلادسای روسیه را تازه دارند. همه را اگر یک قش آیلی که خوب بتی میان همون تاجیکستان را تازه میکنن. یا اونو بزایی که بنام وطن دوستدار شنونده خیزون جای کارشون کلادس تازه کنن، وطن دوست میدارن و چی با توزه نمیکنن یا اونا اوانگردی که وطن دوست میداره یا مله هایی که وطن تا دوست میداره وطن بیار و را توزه کنن، فقط گب نفروشن در اوجا. یا داخلی ترمه را پر از زندانی کرده استی برای بیزنس. در اروپا آدم جنایت اگر خیلی وزنی نباشه جنایت نه، خیلی جنایتی میلچوف کرد، دزدی کردی نمیدونم، یک کار کردی، یک کار میلچ کردی، یک کس جنگ کردی، زدی سلوچایی نگفتی همون گپا. ایو جریمه میشوند. چی جریمه میشوند؟ کار جریمه میشوند، پول نه. برای یورا 300 ساعت، 600 ساعت، 1000 ساعت، 2500 ساعت، 3000 کار میبرنش. همین بعد در اختیارش میتن چه خیلی می تقسیم میکنی کار خودت، کدام وقتا میای کار میکنی. بعد در نواده تقسیم میکنن، کوچه را رفتن در کار، گل را شنوندن در کار. خب بگیم او خودش همون چیزو هست اوجا روی میکنن، تو میرای در اوجا کار انتخاب میکنی. یعنی آبادانی این هم خیلی کلادس را توزه کردن، این هم خیلی مسئله ها داد روی میکنن. شما همین بیچاره یک انسان ماشین 1 کیلومتر زیاد هایی کرد، جریمه 10,000 سومون، جریمه 15,000 سومون، جریمه 20,000 سومون، جریمه 8,000 سومون. فقط شما از او پول میگیرین. وطن در قیسش نیستین محترم. بنام همون دیپوتات و پریزیدنت و دزد غارتگر شما در قیسه وطن نیستین که وطن ساخته شود. امروز اگر یه حالت بزنه بعد امام علی میخیزه من دستور میدیم او رئیس شهر نایه ها، رئیس ولایت ها 3 روز بسیار حالت وازبین میشود، یک چورش بینه خلاص تمام. اینا چورش حاضر نمیبینی دیگه، نمیشه و برون زده است میزنه تمام. این چوره نداره حاضر چورش جای نماز همه پرتای میشه چوره زور است. خدا را زوره میکنی، مردانی زوره میکنی تمام. این نمیخواد چوره داره دیگه، ایزیو چوره نداره. اینا چورش در ببارانی میبینی، میفهمی امیره؟ ایره چورش در وقت ببارانی میبینی، تاویستان در ایره چورش میبینی، پیشی رش میگیری. کلادس حجم کشیدن آویز ما در تاجیکستان نداره میتره متخصص که ببینه حجم کشیدن آو چقدر میشوه. در پایتخت ما خصوصا از چند لیتر آو جمع شید، چند تونه، چند صد مگا کوب آو جمع شید. یگان کس گفته میتونه؟ نمیتونه. ورشه و در برون میبره، همون روز میگن که تخمینا از فلان تا فلان کوب او
بگیم که غلطید. میدونین از کجا میدونن؟ از بس که همون کالودسای اوکش هست و او اوجد و فکر میگن متراژ دارن، متر موندگی هستن، اما او حساب میکنه پریدگی او و از همونجا میبرورن میگن که در برون نمیقدر کوب بگیم که در ایجا برید، ایقا کوب در فلان منطقه مون برید، ایقا کوب دیگه در فلان منطقه مون برید، جای هایی که کالودسای اوکش حساب میکنن، بعد پریبیزیتیل میدان های خالی را و تخمینا میگن از فلان تا فلان کوب برای ما مثال گیریم کوبامتر آب برید. من بعضن اولاد میگفتم پیشتر ده چی لازمه این میره کوب شب ما اعلان کردن، خیلی باران برید رنگی شما فکر میکردم. نه که امروز ها من رو را میفهمم برای چی؟ برای اون که و مردم آگاه میکنن دیمین چیزی که همون کارگرا را آگاه میکنن که باید کالودس دستاتش در کار است برای ما کشیدن آب از فلان تا فلان کوب بریش میشه و باید او آب بکشه. حجم کالودس ما هم خیلی باید باشه، آب کشی ما. تاجیکستان رقص باشه، سرود باشه، جموندن باشه، خنداندن باشه، کلاونی باشه، رحمانوف جمع کنه مردم تشوکادی یگان تلفن میکدگی داری یگان که از دیویژنی کدسته اما را توی با فیرات که من لای زده میتونم، لای کده میتونم، من اوستا هم هستم، مستو هم هستم. یعنی اینم خیلی بگیم یک مسخره بازی ها قطعی. رحمان 32 سالشید گردون کدسته تاجیکستان. این مردم باشه حالی هم به همون باور دارن که تا امروز تقدیر مردم نامعلوم و تاجیکستان در یک حالت روز تا روز، سال تا سال در یک حالت صدموی آمدگی است. تمامی تاجیکستان آورین تاجیکستان است. زندگی کردن خطر است، خانه ساختن خطر است، فرزند کردن در اونجا خطر است. نامعلوم است باران چی میشود، نامعلوم است زمین لرزه شود چی میشود. خانه‌های بلندآشیانه در اونجا خیزوندگی هستن. برای چی؟ برای پول. ما در بین کوه هستیم، برای ما ممکن نیست بلندآشیانه. ما زلزله زیاد داریم، زمینی زلزله داریم. 9 اتاج ممکن نیست، اما مکسیموم 5 اتاج خونه باید باشه. 5 اتاج مکسیموم. از او زیاد ممکن نیست ما در خونه. ما زلزله زیاد داریم. و گرفتن با امیدی پول کردن خونه 20 اتاج، 30 اتاج، 35 اتاج برداشته استم. پخری نیووده تقدیر مردم میفروشن. و یه روز یه زلزله چوت که دیگه میشوه که همه خونه در تای زمین میرون، همه چپه میشون. چقدر انسان با قیرش میبروین، با ملا میبروین. اعوذ بالله من الشیطان الرجیم، تقدیر الهی. یه او هم همتری گفتن این تقدیر از تقدیر الهی است، از این کسی گریخته نمیتونه، در قسمت از ازل نوشتگی بود از این تقدیر. ای رو تونسی شما رو برای تقدیر یک طرف کردن و کلادس خدا به تو عقل داده بود. برای ملا باید نخیل امر معروف کنیم. یعنی که همه تنهای عزیزم، دوستای گرامیم، ما باید این را حلش کنیم. این نه تو نیست. گفتیم ای بچه نونک خویده ددانش تقیدستیم ای پدنالت کدن در کور است. به خدا قسم ای انسان یک آدم مرا این قدر راه نشون بده، کلادس توزک که نمیدونم پیش راهی او را بگی، پیش راهی ای را بگی. همین جامعه را تمامی مستم کمبودیش ما گفته ایستادیم او. او پروا نداره کاری خچه کده رفتیست ای گو واری گو اگر هم بگرد بگوی کو پدرش نلد هم گو میگرده. این پدر نلد از گو هم بتر است. نه بگرد هم میفهمه، نه یوش میفهمه، نه ایخ میفهمه. این پدر نلد چی را نفهمیده است. میفهمی نمیره. این اصلا درک نکرده است که همین وضعیت چی است. بالای تمام مصیبت رفته است که مردم از زده موندگی رفته است، بخش سمالیات خریده است.
برای کیفیت خودش بگی دیگر. میفهمید؟ در جایی که بگه که به مردم اپوزیسیون خیست است، مردم عصبی شده است بالای سری ما این کار کردنم نادرست است، این عقل نداره. این عقل نداره بگه که بیس ما همین نادرست است کارای کردگیم. برخص با رفته است که بالای سری مردم سمالیت خریده است اومده است. این احوالا ببین کالودسو را توزه کردن در کار نسم هم دیلی. یکی از مشکلاتی که کالودسوی که نمی دومای بلنداشون را گرفتن در کالودسوی نم مایده و قوش کردن پرتفتن هم دومای مایده دا پخری نیو رسخود نکردن لیشنی رسخود نمونجا زدنش برفت توکل با خدا. قبورهای آبکشی از که همه چپش دگی 32 سال پرشیدگی دایره ها پرشیدگی سنگ آوردگی خوک سنگ آوردگی دایره پر است دایره ها پر نمیروا او نمیروا آب پدنالا در راه در کارای بروا. امروز قشلوقو را شوشته رفته است. میفهمید؟ قشلوق هم را گرفت رفت توکل با خدا شد. امروز دوشنبه وینیه چیه مردم همه بینی در دوران دوشنبه لطکه قطعی گشتی است. لطکه بخرین دیگه حجت نداره ماشین خریدن فایده نداره ماشین سپاست تو نمیکنه لطکه بگیره لطکه قطعی سوستاره از این بعد زندگیمون با لطکه میشوه. لطکه قطعی چی میزنین؟ سخاوت بیا بچه کارون میریم کارون لطکه قطعی میزنین از این بعد دیگر همه خیلی شرایط اومدیم دیگه. همین روزدا آورد اینمی وطن هم پایتخت امام علی رحمان رسوند. یک تین رسخود کردگی نیست برای آبادی همین شهر. فقط هم بالای شهر هم گل شنوندیان آبادی فقط گل میشنونن بالای زمین ده. او تای زمین کالودسو هم توزه کردن در کار است. او تای زمین خبرو را ایواز کردن در کار است. در حالتی که وقت زمان شد که او وقت SSSR بود او کهنه شدگی هم باید علیش کرد باید کند یا چی را ایواز کرد او راست خود دوره هیچ کار کردگی نیست. باز امام علی رحمان پوتین لوبا قپیدگی قطعی پوتین در او مسکو دست با دست کردگی لوبا دن هرچون لوبا این احوال تاجیک ببین در روسیه این رفته از قطعی پوتین پول نول با نول کردگی لوبا قپیدگی هم دست با دست این چی هنی خیلی یک میدونین چی خیلی است گرچه یک جنسکوی خراکتر داره میدونین نمیره مثل که یکون ارکچگی میکنه 80 دروماده است و چای روبرالی هم ارکچگی میکنه. این همی خونه دا اگر مثال یک سه تا گودک داشته باشی همین گودک مایدکی تمون بگیم که ارکچه میشه کو تا اومد دویده اومده در دا پیش اوتا میشینه کوشش میکنه دویمو در قشوق اوتا بشینه بگیم همین خیلی است. این همین چیز است دویم خیچکی ارکچه میکنه ای باری پوتین خیچه اوش کدنیش نمیفوره دستی پوتین سخت قپیده است گرفته است در پیش بگیم اینای دیگر پرزیدنتو که گوتا خیچه نشان داده است این سام لوبیم چی که پوتین است ده سام لوبیم چی که پوتین است ده این خیچه هم خیلی نشان داده است میفهمین این کسل است این دلبایوب است این سولیم نیست همین را برای نه انالیز کنین یک گوتی هم گپو نشوه که خدا تو بکم این 32 سال مو یکون قنطه را پیشوا گفته گشته باشیم ای بسته پگه ببرویه که این تاری کسل داره که اساسگذار صلح و وحدت پیشوای ملت قهرمان ستاره زمین و آسمان پیشوای تاجیکان تمام روی دنیا نشوه همین گیپی باشه همین برای انالیز کنیم با خدا شرمنده میشیم فردای چیز برآمده مونه که 32 سالی را یک قنطه را ما این قدر تعریف تفسیر کرده گشتیم همین بچه سالم در مونه نیست ای رفت این بچه پپری میسکره یکم بار دیده ای دستوش قپیدگی قچاق گرفتگی در قچاقش سر دادنش نمیفوره این چی است اصلا خودش این چی کسلی است
амира як барен илтимос ҳамо гирду атрофиш ки ҳастен ҳамо депутат мепутатҳо ба худо як ё ки шумо ранги ҳами касал ҳастен чӣ дарде дорен шумо ишқилаб як илтимос барен ки бар кунен хуне 10 миллион тоҷика фикрша кунен 10 миллион тоҷик 32 сол мешава ира пешвобу асолгузору қаҳрамону намедонам гуфта гаштеста нашава пагам паданалат яке бибро яке ҳами қумте аст шармандаи да дунёшем ки и мардум чӣ мешава и 10 миллион ба худои мардум шарманда мешава не 32 сол ба худоя қумтера пешво бугӯй бигарди асосгузор бугӯй ситораи замину осмон бугӯй наҷотбахши тоҷико бугӯй охир да бия и куни хича наҷот бахшида тонистагӣ нест чӣ мешава бад ҳамира барен илтимос ай шумо куя бор барен ин рафтааст дасти путина қапидааст хай як намедонам тоқаевам ягон гап дора путин далбат бараш дароз шава наздик шава бига ки хай амо байни парада путин хай масъаларо дидан дар кор он мирзиёев ҳам ягон гап доштаги уда он намедонам дигар президентам хай путин да ягон гап дора мон я наздикӣ шава не ҳами даста қапидааст намемона ягон кира наздик шава унаша бубара медонед ози ҳамину дӯстои азизум ҳамиҷам хелак гуфтиам паркалида бидуром паркингали кунум ҳамиҷада ай ҷуншуда ман шот ҳамини то биромадам чӣ хеле шид камтар не то биромадам барор мешава ба худо қасам ку дӯстои азиз ҳами одам ягон касалӣ дора ман шумо хоҳиш мекунам ҳамира як анализ кунем бибинем е бача дасти путина сар намета намемона як президент як қафо истодаги ҳама диватса доран мегани и қунтияи чек дасти путина сар намета и дар дунё мехоҳад хича як любимчик нишон бата ки гӯё ки путинира дӯст медорад дастша қапидаст гирифтааст и рафтааст маҷбур дасти путина қапида гирифтааст сар намета и шарм надора и касофат и ҳаё надора и касофат и намега ки фардо чӣ мешава ҳамин вазъият ҳамин дуруст аст коре ки ман карда истода о мон хай дига президентам ячи гап зана мирзиёев алоҳида боша дасти мирзиёева сар намета дари талпа бигем ки тоқаев алоҳидагида боша дасти тоқаев сар намета кадоме ки ам болотар боша иҷ омадааст дуруни талпаи президентода путинаки главни айку и любимчики путин кадай хича давидааст рафтааст дасти путина қапидааст аз қафо во хандидистан охи мега ира бибин дарми қунима мега аҳволира би қумтера бибин абача хай мон мега моам ягон гап дорем хай путин ку бояд путин пеши ҳар як меҳмонуш да ҳамо меҳмоное ки рафтан мегира ку путин бояд худаш ҷо шалиш кунад пеши ҳар як меҳмонуш худаш биёя бигем ки иё бояд ҳамо қатор бестан ҳамо қатор бо мутобиқи ҳамон инсонӣ бигирем ҳам қатор бояд бестан иё рафтан бигирам ва путин ҳар якташ қатӣ салом карда барашда қатиш гап зада дигариша пеши мардум да даст бардошта қатӣ президенту гап зада бирава и дасти путина қапидааст намемона дигар путин пеши дигар президенто бирава ҳемача анализиш кунем ба худо қунтеа ҳамин инсон соз нест саломатиш воин ҳами қунте дастури ҳидоят додааст барои мардума чиёра ки эҳтиёткорӣ кунен ва пеши раҳи ин се рӯз борон мешава пеши раҳша бигиред наметонен ира пеши раҳша гирифта ина душанбе венетсия фаҳмидед барои ҳамин дӯстои азизам ҳамватанои гиромӣ ба худо қасам шумо 32 сол мешавад аллахатроне 32 сол мешава ку курути барабан кадестен поле чудес даен шумо инами тов метен ку шуморо фан кадестан фан доран шуморо 32 сол мешава инами инсон шуморо фан кадестен шумо зарраи ҳамин чиза дарк накадестен
میفهمی نمیرم. ایرا باید ایواز کرد، ایرا باید ایواز کرد. تمام دیگر چوره نیست. 10 سال 32 سالی همی پرزیدنتیش از 22 سال پرزیدنتی کرد. 10 سال شد ما نمی مسئله آوا، مسئله زمین، مسئله نمی کلودیس، مسئله توزه کردن دایره ها را، مسئله دهقان را، مسئله زمین برای مردم برگردوندن که مردم چاروا کنه، مردم بگیم که زمین کنه، نه اینکه بگیم یک دپوتات زمین را بخره و برای مردم ها بفروشه، بیزنس کنه. یعنی همین پسردنی زندگی را از بین گرفتن در کار است، برای مردم شرایط کردن در کار است. 10 سال میشه همین گپ میگم من. خصوصا مسئله گپ ما برگردوندن زمین برای مردم، برای چوروادورو، یعنی زمینی کهی برگردوندن به چوروادورو، زمینی بگیم کورم برگردوندن به دهقانو دادن، یعنی مردم ده خلق ده دادن، نه اینکه یک کس 10,000 گکتر غصب کنه بگیره. خب اینمی او برآوردن او زراعت نمیدونم، اینمی توزه کردن کلودسو، توزه کردن دایره ها 10 سال میشه و میرم ما دعوا دارم. 10 سال میشه و ما دعوا کرده استودم همین مسئله ها. و سال تا سال روزاتون وزمین شده هموطنان، سال تا سال روز وزمین شده رفته استوده است، خوب نشد. دیگر باقی خطور میدونین هموطنان عزیزم، شخصا از نگاه ما کنکرت نه باید نمی جاسکا باید بگیری تغییر بتی. تمام همون راست که یتیموف، رمضان رحیمزاده، سیمومین یتیم، دیگر گنرالو تصمیم نمیگیرن، میترسن از این چیز، میشینن. باید ما خلق بخیزیم تغییر بتیم. یا تخت تغییر میتی، یا این همیتاری غلام و رقاصه میمونی. دلنش این توپای هست، این پرزیدنت نیست. من ایرا دیگر انسان حساب نمیکنم. این توپای دلنشی کو اینمی توپای شک بالای سر شما کده رفتن میگیره و شما دای توپای باور کده بگیم یا مجبوری باور میکنی یا اختیاری باور میکنی، میرقصی میگردی، رقص بازی کده میگردی. دیگر چرا نداره، دیگر علاج نیست. ولی توپای نه ما با آذربایجان سفر داره، اوز از مسکو میویا، از مسکو میویا ماهی دیگه آذربایجان میروه، برای که پیشتر میرفت اتمه نشید، خاطری نمی هم چیم چیو اتمه نشید رفتانش. ولی با میوه تاجیکستان با میروه آذربایجان. این نمی کیف صفا سمالیات در اختیارش هست، زپرفکا بردستان، گاستنیس، هتل، اوقات، زندگی. این نمیدونه دیگر پولو را کجا از خود کنه. همین آخرون وقت کیف کدیسته. مردم در نو عذابن. اون حال مردم، اون عذاب مردم خطون دیده ایستاده. وینیتسیا ایرا باید شهر کلوب هم تصمیم شه بگیره، شهر بگیم سوغد هم تصمیم چیرا خوجاندم و قرغن هم دشنبه هم باید هر یک شهر رو تصمیم بگیرن برای ایواز کردن. تمام دیگر علاج نیست. جنگ است، می جنگیم اونا شو برن. ما برای همین خاطر زندگی مونا ساز کردن می جنگیم. اگر جنگیدنی باشن همین هموطنام، همین ارمی، همین پلیسیا، همین گنرالو اگر قطعی جنگیدنی باشن که ما را غلام کنن با زوری، ما می جنگیم که خودمون آزاد کنیم. ما تیاریم جنگیدن ده. برا تروریست میگوی، اکستریمیست میگوی، چیزی میگوی گفتم بگی. تروریست شما هستین که نمیمونین مردم ها، نه خودتون میسازین، نه میمونین که مردم بسازن، نه زمین خودتون میکنین، نه میمونین که مردم بکنن. زمین های چراگاه گرفتگی، زمین های کورم گرفتگی، از کی است؟ از فلانی. او کی دا تعلق داره؟ نمیدونم یک داماد رحمانوف جورشه یا خشه، نمیدونم اولاد شه. که دا چراگاه ممکن نیست، خلق نمیتونه برای مالش بچرونه. چیگه پس این زمین با فلانی تعلق داره، این زمین با فستوانی تعلق داره، ما نمیتونیم اونجا بریم گوسفند بچرونیم، ما نمیتونیم اونجا مال بچرونیم، ما نمیتونیم علف او زمین بگیریم با گاومون بتیم. برای او را گرفتن باید ما پاره بتیم، پول بتیم. برای یک خیری وزنایت کی است؟ او زمین را خریدگی است، نامعلوم است او کی است. میفهمی نمیره؟ دیگر ما زندگی نداریم. ما میخواهیم زندگی کنیم. راست که شما نمیمونین ما را مجبور میکنین، ما مجبوریم که بجنگیم قطعیتون. می جنگیم.
میجنگین شما تیارین که شما برای نمو قپیدن نمی حرامسکی ولستون بشینین بجنگین قطی مردم. ما مردمیم خلقیم میجنگیم. ما زد خود نداریم. ما غلامی را به کلا نمیگیریم. شما بینمی تهمت بهتان همه او تروریست است انا میجنگم میگه میجنگم برای آزادی میجنگم برای آزادی ملت میجنگم از دست شما یه رو آزاد کردند برگردوندن زمین به ملت برگردوندن شرایط ملت به ملت میجنگم قطیتون برا تروریست میگوی برا قایچی که زای پیشویگی بر در سازمان بته که از تنایف میگه میجنگم قطی حکومت میجنگم اگر شرایطم شوه اگر مرا شما که یراق گرفتین یراق میگیرم ما دا فرق نداره جنگیدن باید ما وطن آزاد کنم من نگذارم که شما نسل به نسل از اوتاتون به بچه‌تون منصبا را میراث بگذاره این دولت میراثی اوتاچای شما نیست این کشور میراث از اوتاچاتون ناومده است که شما میراث کنین به یک دیگریتون این کشور از این ملت است این کشور از این خلق است این مردم هم در همه کشور تولد شده ایستاده است میفهمین امیرا این کشور کشور میراثی نیست این میراث از اوتا و چوتون موندگی نیست میراثیش کنین او جای امام علی دا باید رستم شوه پرزیدنت این میراثی نیست این کشور تو پایو جای فلان دپوتات دا باید بچه دپوتات شوه جای فلان وزیر دا باید بچه وزیر شوه نه این کشور کشور میراثی نیست میفهمین امیرا ما توفتلا منیم میراث گذاره قطی میراث خر این کشور میراثی نیست اومدی امام علی او 32 سال نمتری ظلم قطی اومدی با میخوای ظلم قطی فرزند تا بگذارونی اشتباه میکنی میجنگیم این کشور میراثی نیست کشور خلقی است کشور اولادی نیست این دولت خلقی مردمی است نه اولادی ما دوره شاهد از زندگی نمیکنیم میفهمین ما دولت امروز رزویت علم تکنولوژیا عقل فرهنگ مدنیت رزیوت کدگی است شما ما را نترسونین از کشتن از اتومات از زندان ما هم میتونیم این کار کرده ما تو امروز کوشش کردیم با همون مطابق جهانی گفتی همون گپ همون انسانی قطعیش ما صحبت کنیم تو که شما درک کنین بفهمین بگین که بیس که اینای طرف ما مخالف داریم اینای مخالفا قطعی باید ما مراسو کنیم گپ زنیم باید یک کشور آباد و آزاد سازیم وقتی که شما نمیخواین شما میخواین بجنگین قطعی ما هم میجنگیم ما هم از جنگ گفتی همون گپ میترسیدگی آدم نیستیم ولی باش ما جنگی ما را دیدگی نیستیم ولی باش ما اگر جنگی ما را میدیدین که ما خیلی میجنگیم میفهمین امورا امروز قنچقی گدا و تو چورا زلو گرفتیستین گودک کورا با سرش رفتیستین یا بانی ورود از دیگه خیلی جنگ میشه وقت شما ولی ما دوینوی با میکنیم کورا را در حق شما دوینوی میفهمین اگر یکون مرغتون یکون خروج همسایه قطعی دیویژنی که اگه باشه او خروج هم میگیره میاریمش تو که بفهمونیمش که چی با مرغ ترای دیویژنی که اگه خروج ترین است که خیلی تا برای خانه‌های ما تخت کنین غم بتینه گفتی هم گپو بعد ما وقتی ما بیایم اونجا با بسیار یک بچه خوب باشیم بگیم که اینی خیره ای به عقل بده ایش این طری گپ نیست من در زندگی بیشتر عادت دارم یک خوبی کردگی ده 2 خوبی میکنم یک گندگی کردگی ده 10 گندگی میکنم من در زندگی نم خیلی عادت دارم بنابراین هر کدومیت که یک گندگی کردیم بدون اینکه 10 گندگی میگیریم یک خوبی کردیم 2 خوبی میگیریم برای که زیادی بعدش زیاد میشه دوستای عزیزم قربان چشماتون
خودتون هم میتونین آزاد کنین، خودتون میتونین بجنگین، بخیزین و ایواز کنین. این همی سیل حاضر کک راز حالتی ایواز کردن است. این همی حاضر نه تکنیکای حربی برآمده میتونه، نه واینی ها برآمده میتونه، نه دیگه چیزا برآمده میتونه. همی کنکریتی میخیزی ایوازش میکنی. این همی حاضر، این همی قدر سیل بوریش هیچی نیست. میرای حمله میکنی، خلق میرای حمله کده، حربی پربی اومده نمیتونه. حمله میکنی میرای رستم میقپی، یتیمов میقپی، رمضان رحیم زوده را میقپی، автомати امام علی پابگ میشود. تمام او دیگه تاجیکستان نمیآید. میبروی bayrak میزنی، اعلانش میکنی تاجیکستان تغییر یافت، بیا امام علی جا مترسودید کنیم در اینجا. حربی را جوش ده автомати میگویی که تمام حربی отпадает, давай حکومت ایواز شید، تغییر شید. حاضر موقتی میتونه که اگه انسان بگیم پرزیدنت اعلان کنه، управление حکومت موقتی به خود بگیره. اینمی حاضر تمام ما انتخابات میگذرونیم. او همون مسکو نمیایم، ولی قطعی سمالیاتش هم جمع مونه، قطعی چورتش. رستم پوستم یاش بقپین، وزیرا را بقپین، هم 4 وزیر از بقپینش حاضر. اینمی شب روز بخیزن 4 وزیر را بقپین، تمام قطعی رستم. خلق حربی کدام هستین، واینیو کدام چاست دیگر انسان بخیزن، همی 4 کس بقپین، رستم و قطعی 4 وزیر، تمام حکومت چپا میشود. یعنی که یگان جای قینی نداره. این همی 4 کس بقپین امام علی نمیره. بخیزن چی رجدت داره؟ تغییرات کردن حکومت کار قین نیست. فقط 4 کس قپیدن در کار. اگر امام علی باشه یا امام علی را قپیدن در کار، تمام. همون روز حکومت تغییر میوه. این عین حال از جای امام علی را رستم управлять میکنه. دیم лицой государства است. هر جایی که امام علی سفر میکنه رستم در управлении بگیم государства میسته. حاضر بخیزن رستم اب قپه قطینم 4 تا گنرال چیش وزیرش، تمام بلاک بار وطن سقوط میکنه. که سیستم امام علی رحمان ساختار دیکتاتوریش سقوط میکنه، تمام دیگر نمیخیزه، دیگه مردمی میشود، تغییر میوه. تمام یورا سود میکنه میروه. امام علی میآید پیش خدمت خودش میاد. کو ببینیم بچهش از پسات کنی میآید. بخیزن وطنای عزیز، نترسین از این چیز. تای آو مونده مرده استین، تای علاو مونده مرده استین. باور کنین تای زلزله مونده مرده استین، تای سترویکو دا مرده رفته استین. از گرسنگی در کوچه مادرات از دخترها دیگر تنفروشی کرده ایستادن. دیگر نامی تاجیک باور کنین همه اروینی زمین هم پایان رفت. یعنی نامی ما همه خیلی اومد شید. یک فویشه، تروریست، نارکومان، نمیدونم دیگر تمام این همه جرم در سر ملت ما هست. بقدرترین ملت روی دنیا شدیم. با خدا از اون طرف از ایران اومدن یه بربر دختر را گرفتن، از این طرف از افغانستان اومدن یه بربرش گرفتن، از این طرف اومدن از خیتو یه بربر گرفته رفته استن. دیگر ای بچه دیگر اینوی از بیناموسی توی مبارک شود دیگه. ای طرف بخیز، ناموس داری، هموطنم در وطن هستی، بخیزیم شب و روز 4 کس بقب، تمام 4 کس. اونم 4 وزیر قطعی رستم 5 کس، نمی 5 کس بقب، تمام. وزیر امنیت بقب، میفهمی نمی؟ اونم رستم امام علی را بقب، او وزیر اونا چیش بقب، همون که کوی رسول زوده است کو اونم و اونا کنگرود بگی دیگه شه 4 کس بقب، تمام. وطن سکوت میکنه. یعنی که سیستم امام علی رحمان سکوت میکنه. وطن نه، سیستم دیکتاتوری تمام میشود. تمام همون روز تمام میشود. ارمیا تمام دیگه او را فقط کماند ونی در کار. ارمیا دا کماند ونی نو میتی، خلاص تمام میخپن تاجیکستان، کسی دیگه نمیدرویه. فرمانی نو. باور کنین هر یک سالدات ارزوی همی را داره.
ҳар як офитсери оддӣ ку орзуи ҳамеро дорад ки кай ҳамин рӯз мешавад ки ба мо фармон мешавад ки мо ватана биқапему касеро дуромаданӣ намонем. орзу дорад инамиё, ба худо қасами орзуро дорад. ҳар як сарбози орзуро дорад. е бача аблава шидагия, шиканда шидагия, ай хонаш оварда бурдагиян, уро задагиян, офитсера оилӣ ки шикамаш да намераса, офитсер ай солдат пул металбах, ҷавоб метим бира ай хонатон пул биги биё. е бача ин зиндагӣ нест барои ё. фақат 4 вазир кайф мекунад, солдатои оддӣ не. мефаҳме намера? зинда бош ҳамватанам, боқӣ тасмим мегирифтагӣ худат ҳастӣ. худо ёру мададгорат боша ҳамватани азизам. инами аҳвол, инами зиндагӣ аст. баст бидагист ҳами зиндагида. инами тоқат кардан баст бидагист. тасмимтона хитом бигирен ҳамватанои азиз. гуфти ҳамо далер Эмомалӣ. падруд ту ба дурудҳои дигар.